طلوع شمس امامت. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعہ من زاد العلو النہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعید. اس کے نحو ارزکات عن ودمتیہو یا رب محمد و آل محمد و عجل فرجہم. اللہم عجل ولیک الفرج بحق مظلوم. اللہم عجل ولیک الفرج بحق سیدہ. اللہم عجل ولیک الفرج بحق الحجت. جتنا آل محمد کو قریب سمجھتے ہو اپنے دعائیں اپنے دل چ رکھو، دعائیں دی قبولیت واسطے اتنی ہی عقیدت نال مل کے صلوات. اللہم مجلس حسین لبے سڑک چوک دے حسین بادشاہ دے منن والیاں دا اجتماع جڑا جھوٹا ہوندے کم از کم او چوک دے آگے گال نہیں کر سکدا. مجلس کرا بڑھن دا فائدہ نہیں کہ تو سجے کھبے دیکھو بیٹھے. حسین آدھے اونکوئن جڑا فطرت دے بھی خلاف ہوئے، یعنی دنیا کیا پہی بس پہ ٹپ دیئے کار پہ ٹپ دیئے، تو سب بے نیاز ہو کے حسین زلیخہ دے جڑا اطراق ہویا ہا مصر دیا عورتہ نے کی تہا جو یوسف دے بارے جدری نگاہ کیا ہے ہوا کہ یوسف کو آپ دے گھنو ہتھا ہے جو چھوڑیاں بھی اپنی ہن ہاتھ کٹیج گے پتہ نہ چلا ہے حسین دا ذکر ہے یوسف دا ذکر نہیں. کم از کم اتنا دے عشق رکھو حسین بادشاہ نال جتنا زنان مصر کو یوسف نالا. یوسف انہ دے پسینے میں قطرے نال بڑے، حسین محمد دخول ہے. یا علی یا علی یا علی. یوسف میرے نبی صحیح نہ پسینے، کیونکہ حدیث اچھے میں چلو اپنی ابتدا کیا کرنا ممبر گواہ نہ کوئی سوچ کے رہے نہ کوئی پلان بنا کے آیا کیا پڑھنے کیا نہیں پڑھنا. علی والی نجم میں غفیر ہے کہ بھئی جان ای راش کو دے کہ آج بھی یقین کر کھیلے دنیا علی کو من کھیلنا چاہیے دے حسینی کو من کھیلنا چاہیے دے سنی بھراوا کو شیعہ بھراوا کو جتنے ذکر حسین جا گئے ہو حسین اے شیعہ لوگ میرے سامنے جتنے میں تھے اے نہ سمجھائے کہ حسین صرف تسا شیعہ دا پیر ہے اے ذہن جو غلط ہے بھی کہہ دی بھائے خدا دی قسم ہے حسین بادشاہ کو منن واسطے شیعہ ہونا ضروری نہیں سنی ہونا ضروری نہیں دیوبندی ہونا ضروری نہیں اقبال بھی ہونا ضروری نہیں سہروردی بھی ہونا جڑا بندہ دا ہاتھ تے رہ گیا نا انسان بازار کو نوک لگ سی تو حسین چوک تے بیٹھ کے کتنا حسین حسین علی علی کرے گا حسین کو منن واسطے شیعہ ہونا بھی ضروری نہیں سنی ہونا ضروری نہیں دیوبندی والے اوپر بھی داد واجے بغیر سچے پاسے بیٹھے ہو حسین کو منن واسطے شیعہ ہونا ضروری نہیں مہربانی بھائی جان سنی ہونا ضروری نہیں دیوبندی ہونا ضروری نہیں چکرال بھی ہونا ضروری نہیں سہروردی ہونا ضروری نہیں مسلمان ہی ہونا ضروری نہیں حسین کو منن واسطے انسان لگا. حسینی بانے سنی ہوگے بانے شیعہ ہوگے حسینی حسینی ہوگے توجہ ہے حسین بادشاہ نے کربلا تو بعد پھر کے ختم کر چھوڑیے ہاں ہاں پھر کے کربلا تو بعد ہے نہیں کوئی نہ جیڑے آدھر بہتر پورا پر سی میں بہتر پوریا میں کائلی نہیں یقینی نہیں رکھیں گا پھر کے بہتر نہیں پھر کے فتح تنو ہے ایک حسینی ہے دوسرا جلی نہیں ہے. یا علی یا علی یا علی یا علی
سلام کرے نا سب پاک بھی مرتو ہندو کا تے نہ چلے حسین کو تو سلام کر کے سارا تعلق حسین ہی نال ہے اور خدا کی قسم ہے علی تے حسین دا دشمن فتا وا بھی ہویا تھا او تو تے دل لانا علی علی مسجد خدا کا نام من لو تو فر پر چھوڑ دو مسجد سنیا کی نہیں ہوتی مسجد شیعہ کی نہیں ہوتی مسجد ہو رہی ہے خدا حسین بادشاہ کو ملنے واسطے تاکہ شیعہ ہونا ضروری نہیں سنی حسین ساری کا پیر ہے صرف شیعہ کا پیر نہیں جڑا غیرت مند ہے حسین کو کرے سی سلام تے بے غیرت نال حسین دا تعلق ہے نہ علی دا تعلق ہے سارے چار تے میرے والے پاسے دے عام بات نہیں ائی روڈا نے بیٹھے ائے کہ تے خدا نہ خواستا کوئی نہ کوئی حادثہ خدا نہ خواستا ہو سکدے نا اساں جان ہتھیلی تے رکھ کے حسین حسین ایویں نشے بیٹھے کرے دے ہو سکے ماما بھیڑی بیٹھے اے سن حال بیٹھے لوگ تے شیعہ پاگل ہیں اے ماما بھیڑی کو سرکاں دے ملائی بیٹھے اے ماما بھیڑی کو کم از کم انہاں کلو تے چنی ہیں جڑے علی دے خلاف جنگ واسطے نہیں علی تے منن والے کو موت ڈر لگدا ہی کوئی نہیں تے خدا دی